یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی سنت ہے، اور اس میں جو خطبہ پڑھا جاتا ہے وہ واجب ہے اور ان کا سننا ضروری ہے۔ اگر ان کے درمیان آپ بات چیت کریں گے تو آپ گنہگار ہوں گے۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمد عبده ورسوله، وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تبارك وتعالى في مقام آخر: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تبارك وتعالى في مقام آخر: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني، أو كما قال عليه الصلاة والسلام. یہ نکاح جیسا کہ آپ کو معلوم ہے محمد سفروز اور شبنم کے بیچ ہے. اس کی وکالت محمد نوشاد صاحب سے پیش کرتا ہوں. صدر عالم صاحب، عمر صاحب سونک اور جتنے بھی حضرات سامعین، شعر پیش کرتا ہوں، ملاحظہ فرمائیے. دیکھیے گا شعر کہ ہے پیام رائے سوئے چمن، اے گلوں سے قرآن کا دن آج ہے پیام بہارا. جناب صدر عالم صاحب اور جناب عمر صاحب سونک، ان تمام کے حوالے سے یہ شعر پیش کر رہا ہوں. شعر دیکھیے کہ ہے کہ سر پہ دولہا کا سہرا سجا دیکھتے، عمر صاحب کی طرف سے، کہ سر پہ دولہا کا سہرا سجا دیکھتے، یوں دعا دے کس دریا نمو کہنے لگے سر پہ دولہا کا. خوشیاں
السلام علیکم.